السلام عليكم البنات، لاباس عليكم بخير؟ بغيت نشارك معكم هذا الفيديو. هذه واحد الرحله قمت بها انا والصديقات ديالي لواحد المنطقه زوينه بزاف، منطقه قريبه لمدينه تارودانت، سميتها تويوت. هذه هي الطريق ديالها كيف ما تتشوفوا، فيها مناظر واعرين. وفي هذا الفيديو فيه كل شيء الاجواء اللي عشنا في هذا النهار، من التحضيرات المسبقه في الدار، وكيفاش طيبنا الغداء في الطبيعه. طيبنا رفيسه بريستيج بالدجاج. وتنتمنى هذا الفيديو ينال الاعجاب ديالكم وفرجه ممتعه، وما تنساوش تدعموني وتشاركوا في القناه وتفعلوا الجرس وتشاهدوا الفيديو حتى الاخير. Broken dreams in my pocket, golden thing round my neck like a locket. Carve your name in my mind, 'cause you caught it, you caught it. You're golden, golden, honestly you know it. Meet under the street light at the end so I could show you. You're golden, golden, honestly you're glowing. Meet under the mezzanine just so that I could show you. You're golden, yeah, you're golden, you're golden, yeah, you're golden, golden, yeah. كنت غادرتهم كاملين الدجاجات كلشي واحد بس لو كانوا مزيان. الله يعطيكم الصحة. باين المعنوانو باين معنا من العنوان من الريحة. Cause I need to. No one knows it. I just frozen from your poison. I think I'm overdosing. It's getting stronger. Can't take no longer. Walking on fire. I'm getting higher just to feel ya. Cause I need to. Cause I'm burning a little bit more, just a little bit more now. Taking the potion just to feel ya, 'cause I need ya. Oh my God, can't stop you like heroin. My love you got, there's no settlement.
لا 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 ما تقدرش. بسم الله. من هنا هذه غتدوز هكا. هذه غتدوز هكا. سيروا هكا. يلا سير. نديرو اتجاه واحد. هلا ايمن عليك. بعد ساعة. برافو. يلا حسن يلا حسن. عيشي معنا. وتغيد قربنا نوصل اليوم. عيش يلا هاني صافي سكتي. هاني بسام ما تنصور دوكا نهزو في يدي قولوا يديو هذا. تعطيوه وين